رپلاء سٺو هجڻ کپي. هم ته مينهن به ڪندي آهي. يار شو پريشان آ. يار اسان کي ته ماڻهو ياد ئي نٿا ڪن. هڪڙي صلاح ڏيانء؟ ها ڏي. جيڪي توکي ياد نٿا ڪن انهن کان اوڌر تي پئسا وٺي ڇڏ. ڏاڍيون تو تي توايون آهن دل ۾ ببڙ باهيون آهن ڪيڏا ڪول قرار ڪئي پيار ڏئي پيارا پو ڇو ڌار. السلام عليڪم دوستو کيا حال هي ٺيڪ ٺاڪ ميري ايڪ چيلنج هي ٽڪ ٽاڪ والو سب سي اگر اتنا سانس ڪوئي بي اندر لي ڪي دکائي مين اسي سلام ڪرون گا. مولانا صاحب منهنجو 40,000 جو اوپو ايف نائن پاڻي ۾ ڪري پيو. جل دٻ. ان ۾ دٻ جي ڪهڙي ڳالهه آ مولانا صاحب دعا ڪر هاڻي آئي فون وٺندومانء آئي فون. اها وٺندين نه پوء پڻهين به کپائڻو پوندو. ثبوتن گواهن جي تحت توکي ٽن سالن جي لاء سزا ڏني ٿي وڃي. وو جج صاحب منهنجو ڳوٺ به پري آ ٻيو مسڪين ماڻهو آ ماني ڪاتو کائيندي. ماني توکي جيل ۾ ملندي. اهڙو ڳالهه آ ته پوء 20 سال ٻيو به وڌائيس. دنيا وارا شادين ۾ وڏا وڏا سنگر گهرائيندا آهن. پر اسان سنڌين جي شادين ۾ اسان جون پوڙهيون ئي کوڙ آهن.